تعودتي ناي بجنا ناي مسونكو ناي شامبوكو حزنا لكم مسينا لنا سلام تايرس عنان كبرات تخاتلتي ناي زمدب كما يكنيهم اشم بار اب زمار دياقون عوت اوفيشال زبل ودر كاير زغنيه لومي معرفي رخيب له تعودت لو ما عند تايغرم الله تفليت امالو زنتري وان زلخم كاني يا مسونكو زيا زبغنا زيا كومو زم شامبوكو زيا وسرت انتاي غرمالو تفليط امالو كسامو داتا اسمعتو نروح 50 انتاي غور غمتكم اب كومنت امبرو اب كومنت صحافو مالتي سلازي ناي زخ كاير زغنيه اب ناي ديكون عوت اوفيشال زمار ديكون عوت تفلطوهم كلاتكم تمري تفلطو خاني كيركم حجو انتاي غورو سبسكرايب غورو مزغونه مدب حجنا كال معلتون كنمصينا ازي طعمات زغونه مزمور يخل غزي زرغحلنا سلازي كينا توم سبسكرايب زي جبرنا خانتاي نغور نتبابعيو السون كابت زلون لعلي مزمورات حجنا خمص استفلالي منفساوي تحستو حجنا خمص يو مالتي لازم نايلو متعود رايو هذه ندسك بلا لازم قدامي دوزه انت هغبري كابزين مريض وخسري كاب سلستين كلاي دوزه خاني نحدي كابتن كلتا مالتي سالساي دوزه خاني لذا دحراس ترفت يوصل مالتي ስለዚህ لما عند وسيلهم منالو كم زي عينت نواي قدسان ወይ በገና ወይ መስንቆ ወይ ልብስ استفلالي نواي قدسان تسلو مسدل እንታይ ይጎሩ ኣብዚ ቻናል እዚ ሰብስክራይብ ግበሩ ስለዚህ ንሕና ኸኣኒ ሒዝና لكم ክንመጽኢና ንቤተሰብኩም ንፈተውትኹም ከም زي عينت ብናጻ ወስድ እንድሕተደሊኹም እንታይ ይጎርሎም እዚ ቪድዮ እዚ ሼር ግበሩሎ ናብ ኩሉ ኽበጽ እንታይ ይጎሩ ሼር ግበሩ ላይክ ሰብስክራይብ ካይንረስዕና ኣና ዓቢ ሓገዝ ለና ሰብስክራይብ እንድሕተገይርኩምልና ዓቢ ሓገዝ ኣለና ማለት እዩ ስለዚህ ናይ ሎሚ ተዓወቲ እንታይ ንግበር ሓቢርና ንካታተል ሓቢርና ንራዮም ንኺናቶም ተዓወት ክብለኩም እዩ ካብዚ ናብ ዩቲዩብ ኣቲና ማለት እዩ ኩልኩም ክትከታተልዎ ትኽእሉኹም 0 ሰዓት ረኣይዎ ኣብ ላዕሊ ለኩም ሰዓት 5:59 ደቂቃ ኮይኑሎ ማለት እዩ ሓንቲ ደቂቃ ተሪፋታ ናብ ዩቲዩብ ኣቲና ኣለና ማለት እዩ ክተኣክል ያ መንጎ ረኣይዋኹም ተኸታተልዋኹም ክዓብ ሰዓትና ከም ዝወድኣና ማለት እዩ ንመረጋገፂ ኢልና ዝሓዝናዮ ሰዓቱን ብኸም ኢልና ናብ ላዕሊ ምስ ሰዓቱ ቪድዮ ምፂና ልኩም ዘለና ኣብዚ ዲያቆን ዓወት ኢልና ሰርች ገይረ ማለት እዩ ብሓፈሻ ዘማር ዲያቆን ዓወት ኦፊሻል ልኩም ሰርች ገይርኩም ክመፀልኩም እዩ ቶም ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ገበሪኹም ሸውቅ ቀተናብታ ቪድዮ ቢልና እዚኹም ትሪእዎ ዘለኹም رأيوه قدامي 982 فيلم زبل اكاونت مالتي قدامي 982 كون كله انغوسم زبل كاني انغوسم زبل زبل لكم راي كلاي دوص ازخاني 909 كلاي كينو مالتي قدامي فيلمون كلاي انغوسم سالساي كاني سالساي كن رينا سيم زبل سالساي كا 370 سلستن زيم تعودتي نايلو مخينه مالو انكو حغوسكم كونغراولو ميخما كومنت مالتي نايلو مزنبره زيم تسلمت خينه مالو اشي كم زختريوم صنحهم تم تعودتي نايلو معنتي زنسوا زياتهم كينه مالو مالتي كلهم كومنتاتنا كونغرا وحغوسكم نولم كم زي عينت وددر ወይ كم زي عينت هي بندحر تدليكم مالتي كم زي عينت بناصح بسبسكرايب تراكتوس تدليكم ابز يوتيوب سبسكرايب غورو ابز يوتيوب እንዳዘርናኹም ጌርና ክንሰርሕና ኣብዚ ሒዝና ልኩም ግልመጽኢና ማለት ኮሙን ኣብ ድንግት የተኮ ቻናል ይካይዳል ነው አውን አቲኹም ታይጎር ተዋዳደሩ ለማዓንቱን ኣብ መረበት ጥበብ ዝብል ቻናል አውን ይካይዳል አው ኸድኩምን ታይጎር ተዋዳደሩ ማለት ኣብ ድንግት የተኮስን أمربت طبعا بنزبل channel أكلتي كايرالو سيرجيلكم أو آتيكم أنت جورو توادروا مالتي يتيكم تعبيت لولي سبات نعك ترخون تغليكم كم زي عينة نوايا كل سنة نبدو لكم هاجر
ክትገዝኡ ትደልዩ ክትረኽቡን ትኽእሉ ኢኹም ሓድሽ ዩቲዩብ ክትወፁ ትደልዩ ሰባት ሓቢርና ክንዓቢ ንኽእል ኢና ክነዕብየልኩም ንኽእል ኢና ክትገዝኡ ትደልዩ ሰባት እውን ክትረኽቡን ትኽእሉ ኢኹም ቴሌፎነይ 09 67 36 21 88 09 67 36 21 88 ኢሳያስ ኢልኩም ረኸቡኒ ሓቢርና ንዕበ እሺ ንሎሚ ሒዘልኩም መጣኹ መደብ ነዚ መስል ክሳብ በኻሊ መደብ ንራኸብ ቻው ሰሰናይ ሰላም ናይ እግዚአብሔር አምላክ ምስኩላትና ይኹን